لاسوسياسيون يدين داك لنا غير وين نقول داش نخدم هو دادنيني داغم داشي دا غيكويني وكنا نمسلاي ايضاكيا سير ما كان اني لي غنفوس الكفوس خاطر كنيس قارن فوس الكفوس تاعكم تيفسوس داغنا نسرمي وكني اكني صفرحن المزينه كي اللوربا انا تربح ثقي اللوربا ولا نكوني الى كنعرض اخي دنيني غادي سن تسويحين كيا تسويعين لاحريس كوسيلا اجمع فغير نسفهم اي مثلا داشي لا كوين الساكينيا ايوا كنا نحمل اللايف كيا نكيني سليمه ديو كوسيلا ذا شو يكوين ديجا نكشم ايوا كني اني كيا كزوك ليا كيا اني ليا كزلاليس كزوك ليا كيا نومن تص البروجي اللي يخدم مسيو كريم تاقا خاطر البروجي كان ماكي يديكوين زكس ضربكا 4 سنين نا 5 سنين بنوثني دي خديم يوكن قولون شبحن داقفو السي ذاين اذا غيتجان يوكني نكونيا او كذا ذي غريبا يقلنا ماذا كيان دي فرنسا اما ذي ثمورا الفرانيه نساد نبغى نفكافوس المعاونه بيان سور اكن كل يوم اكزمر نومنس البروجي الساقيمين سلا يفرض داك يوم الخبار كريم يبغى غادي يروح يسخلع خاطر نومنس البروجي الناس ديجا يوشو يدرك ريان ومن بعد غادي يروح هكا يونا من كيني السلام غادي يكمل هذا يغال مالد غيب غادي يحبس ولا غادي يحبس كينيا صوري ابارامون راه تسقسي قبو كينيا الا غادي يكمل ميم انسان اون سي تري بيان كو سينيغو ليسنا qui a décidé de faire cette action. Inch'Allah, il va نسلم سلمعاونا سلو انكوراجمون يجيب لسنين عقلا نبعد ثيط من قربيو عقلا نبعد الاول مي عقلا غير وين ايني منزمر كون سيغا كون نعاون الماكسيموم سويني منزمر ايوا كني ما ذاك مسيو كريم تقايقي وتكملوها ان شاء الله تالي مع البريمير ديفيزيون اي بوركوا با نتو نتور لا ليغ دي شامبيون لا كوب دافريك ان شاء الله دونك خاطر اكيد لن يمثلنا طاسي فراك في كايس قسيان الشي دي مضبر امزوارو نتذوك ليا كيا نكي ضعنا لن ويدي ذا يسنن لن ويدي ذا يسنن كيسميو الظاهر لوبار نكي ضعنا يقلن اللخزين التريزوري لاسوسياسيون لا دياسبورا اولمبيك اقفو ذا شو كان ايا كي نخدم كان خدميت سلمعاونا كمدو كان نا لي زاديرون نا ويدي كلان البيرو اي موالاني ضعنا راه تجميل تمقرات اسقسي نزور هذاك تفكر كوسيله ذا شو يكجان لاسوسياسيون ارميان دو سناكيا نسعى لا كريمو ذا شو جانا كويسا روطاراكيا الوغ راك نتاع من جو بونس ميم الجزائر بدا كان لي ديمارش سون ان بو بلو لونغ بارابور هردينا نوع لي ماري جوستومون كومون سا سباس دي ثمور ذاكي باش تكري اون اسوسياسيون تصور ان كونت بونكار باش تكومونسي دي زاكسيون il faut passer par la préfecture تخدم لي ستاتيو هناك تدوموندي لاغريمون et la demande d'agrément prend beaucoup de temps de la préfecture comme il y a beaucoup d'étrangers beaucoup d'associations pour les نقدر avec Grippe de France proche de la capitale, Paris, donc il y a beaucoup de demandes. Donc le traitement du dossier a été très long. Après, bien sûr, des enquêtes avec les personnes qui sont dans l'association, le président, le trésorier, l'adjoint, le vice-président, etc. Pour qu'ils puissent derrière l'agrément. Une fois qu'il y a l'agrément, il a une annonce du journal officiel de l'association des clients. C'est officiel, cette association a été créée, elle est agréée par la préfecture pour faire telle action par rapport à des statuts. Une association sportive, des activités sportives, des activités culturelles. Dans l'échange entre les clubs de l'OAD, les clubs de l'Indagien, beaucoup d'activités qu'on peut mettre en place. Les Français, l'association. Donc, nous vérifions que le coach a été validé et tout. Après, derrière, il faut prendre un rendez-vous dans la compte bancaire de l'association. Il n'y a pas beaucoup de banques qui les acceptent.
les associations, il y a les conditions, il y a les délais. Alhamdoulilah, on n'a pas baissé les bras, même si on arrive quand même à s'appeler, à faire des réunions. Le noyau a été créé parce que voilà, l'association le premier jour, l'assemblée, nous maintenant, nous allons واش نسدو نزرا باش نخدم دونك كي بغيني قال لنا وكذا لاسوسياسيون يروح تصلا فولونتي بيرسوناليتي فورسينا يروح يتشافي دولي سي غادي خمين الان يروح نخدم. On a réussi quand même, voilà, même si ça a duré longtemps, depuis décembre, qu'on a pu lancer déjà la cagnotte, c'est une très très bonne nouvelle, c'est une excellente nouvelle. Donc c'est pour ça que ça a pris beaucoup de temps. Mais ça vient de quelque chose d'autre, voilà. كوسيلا ساكيني تصو وزارنا لانه اذا غادي يشجعنا ما كان اما دي كندا اما دي امريكان دي غريبنا كوا كنملان اطاسيك فغان اذوغالن الخمن اذوغان سي ديزاديرون امشي كزمريه وين ما الا امريكان كندا يبغى ديالي على لاسوسياسيون شحال لي زاديزيون شحال نخدم le prix de l'adhésion à l'année, l'association Diaspora Olympique à Pau. Donc le prix de l'adhésion annuelle, hein, le tarif annuel qu'on a fixé, on a fixé un tarif symbolique de 20 € par personne. Donc si une personne veut être adhérent de notre association, il peut payer 20 € pour une année, après il peut renouveler ou pas, décider à l'avenir. Donc c'est 20 € par an. Pour qu'on essaie de toucher un maximum de personnes, même si les étudiants ont des moyens, ils peuvent mais 20 € donc pour toucher un maximum de personnes, on aura plus les adhérents, plus de solidarité. On avance donc on aura le courage, on ne va pas baisser les bras, c'est au sommet Inch'Allah. كوسيت لا ويلي قلنا كندا سمحيت كمل ويلي قلنا l'étranger mais Canada américain. Donc il y a deux méthodes. C'est la méthode de contacter via les réseaux sociaux. C'est le RIP bancaire de la société. Donc même si c'est un virement international, ils ont le droit de faire un virement de 20 € qu'ils comptent. Nous connaissons par mail, nom, prénom et tout ça. L'attestation d'adhésion INES, il y aura une signature PDF en ligne. Une fois signée, on aura une copie, une copie. Là, la deuxième, Inch'Allah, c'est pas mis en place encore. On va créer un formulaire en ligne. Là, on va travailler, Inch'Allah, un formulaire en ligne. Donc, ça sera un lien. Parce que je me donne nom, prénom, adresse, etc. Le mode de paiement une carte par carte et directement vous aurez l'attestation par mail. Vous allez recevoir l'attestation par mail. Ça va prendre un peu de temps pour la mettre en place, mais les idées non, voilà. ذا شوي الصرف كان فيوث نتنقيطه كاكينيا يون مرة يروح حد يخمم فيرمون إلا قد يسدون اسميس وإلا قرد يخمم فيرمون ولا شي سميس خاطر ابري ميم بوغ بلي يخمم جيستيفيكاتيفي ولا يخمم لا كونتابيليتي خاطر ما يخمد هذه لي اديرون لاديزيون ما يخمد بلي هذه لي سي ان دون ادي ماركي سي ان دون إلا بور سيباري لي شوز. Pour différencier les choses, déjà sur la cagnotte, on a les particuliers, on a les entreprises qui souhaitent faire un don. Donc, oui, une attestation de don. Ça concerne plus les entreprises, les sociétés, les commerçants, il faut aider le nom de la société, le montant néant, tout affiché, il ne faut pas que ça soit masqué, parce que tu as les cotisations, tu peux masquer le nom de la société, on ne pourra pas fournir un justificatif sur quelque chose qu'on a les mains. Donc, le nom de la société, le verbe nous connaissons
bien sûr on va te recevoir avec Shmer داخل الكونتيفان. هنا on peut lui transmettre une attestation dedans. ويجي هذا les entreprises. Mais il a des particuliers. Je pense pas qu'ils ont besoin d'une attestation dedans. C'est un don. Mais il y a adhérent, c'est pas sur la cagnotte Litchi qui va faire sa cotisation. Donc, il y a un contact là où il y a une de France. Donc, on peut accueillir les adhérents. Les bancaires, il peut faire un virement, l'attestation de l'adhérent. Il n'y a pas de problème. Pour différencier, parce qu'il a le don, il a le paiement de cotisation 20 € par an pour être adhérent. C'est différent. كل سيلا شي بغا يديني خاطر اميد نياز قلينا يا لي فيرمون الى لي اون ديرون الى ان دون ما لا دغا يشكا يسيد ديريكت يخدم فيرمون ديريكت على الكونت لاسوسياسيون خاطر دابري مون اكسبيريونس كليز اسوسياسيون لان يمدلنا يخدم فيرمون على الكونت بونكار وديس دايره غي سميس يخدم جوست فيرمون يخدم والو وتعلم ضرا سيد كان ما يدري منو تعلم ضرا سيد كان ماذا كي زعما ديال تيغرين يمدل ما يخدم الفيرمون ديال الكونتينس الكونت لاسوسياسيون الى قد يكتب توجور اسميس اذا شو اسكد مشي سقارن الصدقه ناغي يفكد مشي سقارن يفغاد يغال انا ديرو الى قد الموتيف بريسيزيا الى الموتيف اكزاكتومون فوالا ثاكيا داغن نبغى داغنا نمسلاي كني سقارنا كني فاين يدفعوا الساكيني اثن الناد لاسوسياسيون ذا شي جنراسا نمسلاي دمشي كزمريه ونا دي كوتيزي نمسلاي داغنا عاد نكارتي غاري داغنا مردنيني على دياسبورا اولمبيك اقفو ماشي غالا غتوقفو نكوني اسكرا كوني حمل اقفو وقيلا سنزرانوي وقيلا سنزرانوي ازول فلاك يما مزمضه ديني ضي سميت غير جراح ازول فلاك ازول كوسينه صباح لاباس مون فرير الله يكشي الحمد لله قلاك كنا مكتسلين ولا اصلا كاين ربك ما فلاك يسال خير اثن واقيلا اي صرفو يمد واقيلا البشيره كيلا دانا زول فلاك البشير السلام عليكم باش تفلاك انفك اول اجماتنا جراح وصغار ما يلك روسليك بغات دينينا بيان سور بون كنت تعطي الغرف الاولى كوكو جولي جوست يخدم زاهر واحد زاهر بوكتيت انا ابيل بور لو لاندي كيف دينا الصحة باسكو جو با سويفي سون لايف ولا ما طلت نو اكتيرمون انا والله واقيلا نيكست مورث والله يدير جوز à mon avis كاين خاطر j'ai essayé de l'appeler avec Nazaher donc je sais pas ça passe pas on a Mazaher à mon avis qu'ils investissent les agriculteurs là tu vas voir je sais pas avec voir que tu vas sauver un club de 10 milliards à Coco voir c'est rien du tout pour un club pareil à mon avis كاين اللي كتنهضر كتقول لو كان انا راجل ميزان استشاره كيموت سكناره انا كوني مون خدماره ما الا 20 € سي 100 ترى من هاد 20 € يسي البري داديزيون وين بغانا ديك 20 € وين بغانا à mon avis d'augmenter au moins un peu le chiffre de 20 €. تقريبا خاطفهم مسيو جا j'ai compris وين بغانا ديك 500 € وين بغانا ديك 1000 € وين بغانا ديك 10000 € يزاد ياسر j'ai compris ماشي قاعد كوكو هكما ماشي 7 € صراحه اكديني غيسمح فوالا هذا يسمح نكوني ذا لوبجيكتيف لاسوسياسيون هيكي ذا شوت ماشي هو الساكيكات خاطر كوماسي الشيطوح نسى دي زوبجيكتيف غير زات راهي مغورن خاطر ثورا ويكي لنا كان يساعد كي ساعه لوزينا ساكويس الخمن شغل سنات فكرنا يني مزمرن نكوني ذاغنا ذاك انسونسيبيليزي يا بوكو دو شوز يزمرن نخدم ارزات ثورا كوماسي سلا عقلك لي فاور يجي وشي تيد نخدم نساعد لا زواليد وماركانتيا ثورا نصبي تيد على حساب نيفو بيدو يزمرنا راكنيا ومن بعد ما يلا يوال يبغى
غادي يفكا فور ودا ديزيون يبغى يفكا ان بلوس لا سلامات لا شو نخمد لي زاديزيون كي نستعزلكم دنيا يبغى الدنيا هذا يصبح الله خاطي ولا يقرز سي بيان يعني نجمع لكم يعني مزبر نعاونك لي صار توجور ان بلوس دونك سي ديجا ان بلوس ميو كو ولا شي تاكويت تري بيان on lance un appel ماشي تكتم زورة ثم هذه نونسي ناختي تسنه توجور lance un appel لا صوت والله يبارك تدخل قلبوها ماذا البوها تجمع دي مليار صافي مالوكور احقر بنا صافي مالوكور نقول يعني نقول سانسيرمون الدنيا امبوسيبل السرس اليوم مسلم دارناش السنه ديال لقيت الكرتون الكرتون هي اللي وصل كونسيونس نيت هي اللي وصل لونجاجمون نيت هي اللي وانا مكي يكتخمم خاطر كوسيلا وزغار ما تبعضاتش طوحي مزقلينا يونا من كينيا كاين زكير لي اسوسياسيون سوسيال كولتورال اي تو سا روح هاكا زيكسنت سي لا بروميير فوا ندير كشما دون اون اسوسياسيون سبورتيف ليش يقويني وكنا تكشما ثم زوار بيان سور عقفو ليني دايد الاولى كسبيطار قوكو دايد الاولى في سنه زمتيمات القفو ذا شو كان ومن غطس البروجي كين كريم تاقا باسكو مرات والله الله لي بيان سور ما دنيا كريم تاقا ليكيب كوي ثما لي جوار ما اللي يخدم ديدس كريم الى ريبريزونتا كوي مرات دافض ارجز يخي دان بروجي العالي صافي 5 سنين يا زعما كاين هذا يوالد ليكزومبل او نيفو ناسيونال لا او نيفو ميم افريكان ان كلوب صافي 5 ans نخدم نتالين بيان ستركتوري ارمود عن الفوتبول نغ السبور تصرف كاع ومن نقص واش تاكيا نكون من نقص البروجي كاع ليني جانا ساكيا يشمي الحير يفكر دي غاليو يفكر د الوقتيو ايوا كاين السلام كاين كريم الا قد يكمل ويسال السلام ويفشل سي اون بون انيشياتيف الحاجه العاليه ميرسي وقيل البشير التراجي البشير وزعما اللي كلامهم مسليت بغيض الدنيا الضغط انا هو الغوري خاطر قوي يوم ثوبنا مسكني بوالي الحال انا ميرسي يعطيك الصحه سوالا غيسرمتي الصحه ونسمر كذا الفكره نورمالمون بلا ما ينيز ديول هذا شو كان العالي ولا عندي جرى فريد سي لامور اللي تسقى لك الحمله بقوه نورمالمون لا لوجيك دي شوز تاعك يعطيك الصحه يعني نعطيك في ولا كوش لا فيزيون الناس ديالي بشير اولا دينا كوز من راه تحت مضيونه كوز من راه تحت مضيون خاطي سلف غير الى قد يلي فغيا سلف غير اكزاكتومون الفغي الحمله الفغي الحمله خاطر زمي الله سنتورين كوني نقرد تيغريا كاع ما يبغى ولا ما سوم سلايا ما لا لعيبه بالك كنت من سو بروجي كاع لا لعيبه كل يوم ميكن كونيا نقرد تيغريا تيغري ويني لهنا خاطر ما رديني لو سبور تصرف كاع جو بريفير دفع لي جون روحنا للسبور ولا روحنا وين نضرب سورتو سا سي امبورطون او ميم طون تربح تاكي كفو شبح دا كفو سي لا بروميير فوا كفو تولا هضر فلاس ميم ذاك تصدو كلي ميترو ذاك ناغلي بيش لا كفو ثاني يولي ذاك يخمك سي كمان سي اونور يمكن يا زوج فلاكه زهر زوج فلاكه كوسيله زولي هذا الشيء ناكس كاو زربيا ناكس الفرح ضم قرانا ساكير سنة داسوسياسيون اوفيسيال دياسبورا عشان ان شاء الله دابا ça tombe bien. C'est quoi c'est notre objectif. Il y a toujours Inès الفرح والقرحة قريب دوكول إن شاء الله ما تكون القرح mais les bonnes choses les mauvaises choses دوكول تيك ولكن الساقي malheureusement كريم تاقا البريزيدون il a annoncé sur son poste comme tous les Akboussiens فرانتا كويس c'est pas Akboussiens toute l'Algérie même Garlat Omar Tunis
Monsieur Taka Sagui a décidé d'arrêter parce que malheureusement il fait des manèges peut-être il a décidé qu'il y a au mieux d'arrêter et de continuer à gagner. C'est malheureux qu'on arrive jusqu'à là. Juste une parenthèse par rapport à ce qui s'est passé. Juste un petit briefing, qu'est-ce qui s'est passé pour la situation chez Zaranagui. Comme vous le savez tous, il a été reçu, l'équipe Nord, il a été reçu par le Wali Merkel. Et comme tout le monde, nous connaissons du temps chacun, quand tu reçois une invitation surtout de remplacer de la wilaya, le premier magistrat de la wilaya, on s'attend tous à des miracles, au moins un geste On s'attend à ce qu'on mérite déjà, parce que ce qu'on mérite, c'est pas ça. Voilà, on s'attend à quelque chose au moins qui est à la hauteur de ce que cette équipe au moins ça ne reste que malheureusement, comme vous le savez, c'est une invitation d'humiliation. C'est grave et énorme. Avec tout ce qu'on a fait comme parcours, avec des 2 millions de dinars, 2 millions de dinars, comme vous le savez tous, ça représente, je crois, 3 déplacements, même pas 3 déplacements, la cherté de la ville de Sagouis, ça représente rien du tout par rapport à les moyens que M. Lédon a mis en place. Donc, il faut faire entre deux situations. Soit on va faire ensemble, tous ensemble. Nous, nous projet, on va adhérer tous, chacun de nous, nous connaissons déjà avec la diaspora, là, nous on est là, on va parler au nom de l'OA de la diaspora française officiellement. Officiellement, c'est le Croix-Rouge pour aider ce club pour un seul but. Nous-mêmes, c'est le projet de le président. Nous-mêmes, c'est le projet, on va l'accompagner. Imaginez-vous.